ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን ከመይ ኣለኹ። ሎም መዓልቲ ንሪኦ ቓል ሓይሊ መልእኽቲ ጸጋ ኣምላኽ ዝብል ክኸውን እዩ። መበገሲና ቆሎሴ ቀዳማይ ምዕራፍ ካብ 4 ክሳብ 6 ክኸውን እዩ። ንሰብ ቆሎሴ ሃዋርያ ጳውሎስ ኣይፈልጦም እዩ፣ ብኣካል ከይዱ ከዓ ኣያገለገሎምን። ብርሑቕ ግና መልእኽትታት ምስ ሰምዐ ብርሑቕ ግና ድሒኖ ምስ ሰምዐ ደብዳቤታት ፅሕፈሎም ይኣልዮም ነይሩ። ስለዚ ከምዚ ይብሎም ኣብ ቆሎሴ 1 ካብ 4 ክሳብ 6 ይገርም እዩ። ካብታ ወንጌል ፀጋ ኣምላኽ ሰምዑ ሰማዕኩምላ ሰዓት ከመይ ለውጥ ኣብ ሂወትኩም ከዝመፀ ተፈልጡኢኹም። ኣባኹም ተዘርጊሑ ጥራይ ደይኮነ ጥቓል ኣምላኽ ኣብ ብዘላ ዓለም ተዘርጊሑን ፈሪዩን ፍረ ከኣምፂሎሉ መልእኽቲ ፀጋ ኣምላኽ እምበኣር እዩ። ፕሊስ ወንጌል ፀጋ ኣምላኽ ብዛዕባ ፀጋ ዝዛረብ ወንጌልሲ ፍረ ኣምፂኡ ኣባኹም ኣብ ዓለም ስጋዕ ሕጂ ኸኢልዎ። ስለዚ ሓደ ሰብ ተደጋጋሚ ናይ ፀጋ መልእኽትታት ተሰሚዑ ኣብ ሂወቱ ፍረ ኣሎ። ናይ ግድን ናይ ግድን ኣብ ሓዳሩ ፍረ ኣሎ፣ ኣብ ደቁ ፍረ ኣሎ፣ ኣብ ናብሩ ፍረ ኣሎ። ገለ ቅዱሳን ክምዕደኩም ሓንሳ ፍረ ወንጌል ፀጋ ኣምላኽ ሰምዑ፣ ሓንሳ ሕጊ ሙሴ ሰምዑ፣ ሓንሳ ድምፂ ሰይጣን ድምፂ ኣጋንቲ፣ ሓንሳ ደይርዳኣኩም ምህሮ እንታይ እዚ ናተይ ነገር ትብሉ ኣዋድ ሓደ ይትፈርድኒ ከብለኩም ኣለኹ። ኣይትፈርን ኢኹም ኣይከውን ይኹም መስራሕ ኣይኮነን ዝዛረብ ዘሎ ፍረ ገይርኩም ንዓኹም ኣብ ዓለም ፍረ ገይሩ ሕጂ ከዓ ፍረ እንዳገበረ ዝርግሓሉ ድበለ ወንጌል ፀጋ ኣምላኽ ብዛዕባ ፀጋ ክርስቶስ ተሰቂሉ መይተሲኡ ኣብ ክርስቶስ ዘጠቃለለ ወንጌል ኣነገረኩም። ገላትያ 1:6 ነዚኣ እንታይ ብላ ሃዋርያ ጳውሎስ ንሰብ ገላትያ እንታይ እዎኖም ድሕሪት ምስ ተመልሱ ሓሶት መምሃራን ኣትዮሞም። ቀደም ሓሶት መምሃራን ዝበሉ ሕጊ ሙሴ ሰብኩ ነበሩ እዩ፣ ፀጋ ድንምህሮ ነበሩ ሓቀኛታት በልዎም። ሕጂ ከዓ ብኣንፃሩ ፀጋ ተሚርካ ሓደ ሓሰተኛ ሕጊ ተሚርካ ከዓ ናይ ፅድቂ ሰባኸይካ ትበሃል። ሽዑ ግዜ ኣብኡኣትዮም ሓርነቶም ተወሲዱ ክጭነቁ ጀሚሮም ክፈርሑ ጀሚሮም ደብዳቤ ፅሕፈሎም ጳውሎስ ገላትያ 1:6 እንታይ እዋንኩም ኢልዎም ገሪመኒ ኣሎ ኢልዎም። ካብቲ ናይ ፀጋ መልእኽቲ ካብቲ ናይ ክርስቶስ ሰቂሉ መይተሲኡ ወዲ ኢልካ ቴቴሌስታይ ብግሪክ ተፈፀመ ዝብል መልእኽቲ ወፂኹም ሲ ኣብዚ ግበሩን ኣይትግበሩን ድብል ናይ ቆልዑ ትምህርቲ ከም ዝወደቕኩም ገርመኒ ኢልዎ፣ ምቕልጣፍኩም ገሪመኒ ኢልዎም፣ ዓዚሞምኹም ድዮም ኢልዎም፣ ድግምቲ ገይረምልኩም ድዮም ኢልዎም። ቅዱሳን ሓደ ነገር ክነግረኩም ተደጋጋሚ ደ ሂወትኩም ፍረ ትደልዩ ለውጢ ብኣዲስ ሽንጭነቁ ሰባት ብስውር ኮነ ብግሉፅ ብስውር ኮነ ብግሉፅ ኣዲ ወልፍታትን ልምድታትን ዘጥረኹም ኣመንቲ ኣብ ኣደባባይ ዘይተደልየ ነገር ኣብ ሂወትኩም ብሕቡእ ፖርኖግራፊ ክትርእዩ ወይ ድማ ረክሰት ክትፍፅሙ ወይ ድማ በዚ ብሓይል ዘለኹም ኣብ ክርስትና እዚ ስውር መጥቃዕቲ እዩ ክትጋላገሉ ትኽእሉ ኢኹም። ተደጋጋሚ ሓሶት ሓሜት ኣብ ሂወትኩም በቃ ዘይቆረፅ ነገር ትርእይዎ ቀሊል እዩ። ተደጋጋሚ ነዚ ፀሎት ኣይኮነ ደልዮ ተደጋጋሚ ምስማዕ ናይ ፀጋ መልእኽቲ ተደጋጋሚ ከም ዝኸውን ከም ተፈፀመ ከም ተወደአ ከም ተፀርገ ዝነግር መልእኽቲ ሓይል ኣለዎ ዝቓል ሴፍ እንድዩ ክነግረኩም እቲ ማለትን ክፍያ ነረ ጊደዎን ደስቲንኡ ክሓልፍ ክውድእ ኣገልግሎቱ ኣምላኽ ዝበሎ ክገብር ኣብዚ ምድሪ እዚ ኣጥቂዕዎ ዝነበረ እንታይ እዩ? ፍርሓት ፍርሓት ስምሱእ ነይራ። ካልአይቲ ኸ ኣይክእልኒ ምባል፣ ሳልሳይ ከ ድኻ እየ ምባል ካብ ነገድ ብናሲ፣ ራብዓይ እንታይ ኣለና ንሕና፣ ሓሙሻይ ኣምላኽ ሕጂ የለን ታሪክ ምበር ናይ ቀደም በዚ ተጠቂዑ ፍርሓት ብጥርጥር ብድኽነት መንፈስ ኢንፈረሪቲ ኮምፕሌክስ እንታይ ኣውፅዎት ኢልኩም ኣምላኽ ኣብ መሳፍንቲ 6:12 መልእኽቲ ጥራይ ሰድሉ እንታይ ኢልዎ? ናይ ፀጋ ትምህርቲ ናይ ፀጋ ቃል እንታይ ኢልዎ? እስኻ ሓያል ኢኻ። በዚኣ ጥራይሲ ፍርሒ ተጋላጊሉ ድኽነት መንፈስ ተጋላጊሉ ናይ 40 ዓመት ባርነት እስራኤል ነፃ ውፅዎ። ተደጋጋሚ እንድሕር ሰሚዕኩምዎ ናይ ፀጋ እንታይ ሲኢልኩም ሮሜ 10:17 ሪእዎ እምነት ካብ ምስማዕ ኣትመፃኢ ኣይኮነን ድብል ፌይስ ካምስ ባይ ሂሪንግ ኤንድ ሂሪንግ ዘ ወርድ ኦፍ ጋድ። ቀፃሊ ብምስማዕ ሓደ ትምህርቲ ቀፃሊ ብምስትንጋድ ሂወቱ ሊፍት ኣብ ድገበረ ሓደ ሓውሪ ክበሲ ከመይ ኢኻ እንታይ ኻ ሰሚዕዎ ካልእ ኣሎ ድል ናይ ፀጋ ትመጣል ካብታ ትጅምር ሕጂ እንድሕር ደንጉና ይድውል ገለ ሰባት ኣደኖ ብሂወቱ ፀሶ ብዙሕ ብሂወቱ ፀጋ ብል እምበር ደይሰምዖ የለ ደይኣትወ የለ ደይርዮ የለ ድሓርታይ ድሓን ኩሉ ምርምር እንዲ ድብል ክትምርመሪ ኢኻ መጨረሹ ብጣዕሚ ይኸቢድ። ናይ ፀጋ ምህሮታት እንታይ እዋንኩም ፈሪኹም ኣለኹም ኢልዎም ክነግረኩም ወንጌላዋን ስራ ባዕ ምዕራፍ ዘላ ሰበይት እኮ ሓሙሽተ ሰብኡ ትቀልል ከይመስለኩ ፍልጥቲ መንዝራ ዓልልቲ መንዝራ ማለት እኮ
ክርስቶስ ምስ ኣውዒሉ ፀጋ ቲቶስ 2:11 ፀጋ ኣምላኽ ተገሊፁ መድሓና ምፅ መን ፀጋ ኣምላኽ ክርስቶስ ምን ተጋጊኺ ኣይበላ ተመለሲ ተነስሐ ኣይበላ ምስ ነገራ ጥራይ ናይ ልባ በቃ ማዕርክ ንደይ ሰብ ዝኸዓባ ቀትሪ ኣወፅያ ሰብ የብላን ዕትሮኣ ገዲፋስ ብስራት ትነግር ፅ ሓሙሽተ ሰብ ውስ ኣብ መንጎ ደቃ ገዲፋቶም እዛ ኣዲክት ናይ ምንዝርና ዝተሲሩ ካብ ሂወታ ከይዱ ፀጋ እንዲዩ ሰራቅኻ ኣሎ ልቋ 19 ሰራቅኻ ዘኪዮስ ንዘመናት ድሰረቀ ሕሱም ከተማ ድረገሙ ወዲ ኣምላኽ ኣብ ገዝኡ መፂ ፍሽኽ ኢልዎ ሽር ገይርዎ ናይ ፀጋ ነገር ትፈልጡ ዲኹም ሽዑን ሽዑ 4 ካሕሴን ድኻታት ኢሉ እንታይ ዝጨንቀኩም ስውር ኣጀንዳ ስውር ርፍልታት ኣለዉ ኣበዳባይ ክትገብሩ ወደለኹም ሓይሊ ሰኣንኩም ቀሊል እዩ በዓል ፍርሓት ጥርጥር ኣዲክሽን ካብ ሂወትኩም ክቁረፅ ቀሊል እዩ ቀፃሊ ናይ ፀጋ ምህሮታት ስምዑ ቀፃሊ ናይ ፀጋ ምህሮታት ስምዑ እያሱ 2:11 ረሃባ መንዝራ ንፈልጣ ኒና ዕልልቲ መንዝራ ኮያ ኣብ ሓደ ለይቲ ምንዝርና ናይ ዘመናት ናይ ዓመታት ደርብያቶ በቂ ነዚ ኣብዕብራውያን 11:30 ናይ እምነት ጅግና ኢልዋ መጨረሽ ፀጋ ብሓንሳ ኣብርሃም እኮ ሪኢኹም ኣለኹም እያሱ 24 ካብ ሓደ ስጋዕ ሓሙሽተ ምሰብኡን ኣድኡን ኣሕዋቱን ክሱቅ ጣዖት ኮዮም ዶምልኹ ነይሮም ሪኢኹም ኣሎ ፓጋንስ ኮዮም ነይሮም በቂ ንዓ ኣኽቢረከ ንዓ ክትጠቀመልከ ንዓ ውፃእ በዚ ኣወፂስ ኣይተኸተሎ መርገም ኣዲክታይ ገበረ ጣዖት ከምልኻ ንሪኦ በቂ ወፅ ተሲሩ ተደካካሚ ናይ ፀጋ መልእኽታት ስምዑ እዛ ኣነ ዛረበ ዘሎ ክስክበሉ ድሕረይ ብስም የሱስ ክርስቶስ ተደጋጋሚ ናይ እምነት ቃል ተደጋጋሚ ናይ ህወት ቃል ተደጋጋሚ ናይ ፀጋ ቃል ሰማዕ ኣለኹ ከይተረዳኣኒ ነፍሰይ ኣብ ሰረገላት ንጉስ ስለ ዝረኽባ ክስበር ዘለዎ ስለ ስብር ኣብ ሂወት የተመስገን ብስም የሱስ ክርስቶስ መደባትና ድሕሪ ሓበሬታ ክቕፅል እዩ ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን ሎሚ መዓልቲ እንሪኦ ናይ እግዚኣብሔር ሓሳብ መልእኽቲ ምድሓን ስለ ዝኾነ ንኹሉ ሰብ ከተብፅሕዎ ደልያ ኣለኹ ክንፀድቕ እንታይ ክንገብር ኣለና ዝብል እዩ ብመሰረቱ ክንፈልጦን ክርድኦን ዝግባአና ሓቂ ክልተ ዓይነት ፅድቂ ኢዶ ኣሎ ሮሜ 10ራይ ምዕራፍ ካብ 1-4 ፊልጲ 3ልሳይ ምዕራፍ ካብ 5-10 ተቐሚጠን ኣለዋተን ፅድቂት እየን ቀዳማይ ዓይነት ፅድቂ ናይ ሰብ ፅድቂ ይበሃል ሰብ ዝገብሮ ፅድቂ ገይሩ ዘምፅኦ ፅድቂ ካልኣይ ዓይነት ፅድቂ ከዓ ኣምላኽ ናቱ ፅድቂ ኮይና እንካይሉ ዝበካ ፅድቂ ብህያብ መልክዕ እምበኣር ኣብ ቅድሚ እግዚኣብሔር ከተርእየና ትኽእል ኣብ ቅድሚ እግዚኣብሔር ክትእትወና ትኽእል ኣምላኽ ናቱ ፅድቂ ምስ ሃበካ ናቱ ፅድቂ ምስ ረኣየ እምበር ናይ ሰብ ፅድቂ እግዚኣብሔር ትንቢት እሰያስ 64:6 ፅድቅና ንሕና ዝገበርናዮ ኢሉ እሰያስ ፅዩቕ ጨርቂ እዩ ድርብዩ ቅድሚ ኣምላኽ ፉንፉን ኢሉ ተዛሪብዎ እዩ እሞ እዛ ናይ ኣምላኽ ፅድቂ ጥራይ ኣብ ቅድሚ ኣምላኽ ተርእየና ካብ ኮነት ብኸመይ ክንቅበላ ገለ 7 ነጥቢ ክዛረብ ከም ዘይኮነ እሞ ተሓንቲ ድኾነት ነገር ግን ክዛረበኩም ቁፅሪ 1 ሃይማኖታዊ ሰብ ምዃን ናይ ሃይማኖት ሰብ ምዃን ሃይማኖትካ ምኽባር ዓጥቂትካ መሓዝ ሃይማኖትካ ሲ እዛ ፅድቂ እዚ ኣይተውህበካን እያ ኣነ እምነት ኣለኒ ሃይማኖት ኣለኒ እዚ ሕዝየ ደለኹ እምነትን ሃይማኖትን ግን ኣብ ቅድሚ ኣምላኽ ፅድቂ ክህበኒ ኣይክእልን እዩ ካልኦቱን ኣብ ተፈላለየ ቤተ እምነት ሃይማኖት ዘለዉ ሰባት ኣይክእልን እዩ ናቱ ወንጌል ዮሃንስ 3ልሳይ ምዕራፍ ካብ 1-6 ናይ ሃይማኖት መራሒ ናይ መፅሓፍ ቅዱስ መምህር ናብ የሱስ መፀንታ ኢልዎ የሱስ ክርስቶስ ካብ ማይን ካብ መንፈስን ተደይ ተወሊድካ በዚ ሒዝካያ ዘለካ መንግስተ ሰማይ ክትኣቱ ኣይትኽእልን ኢኻ ክትሪኢ ኣይትኽእል ክትኣቱ ኣይትኽእል ኢሉ ሰንቢዱ ካልኣይ ነጥቢ ፅቡቕ እንተገበርኩ ትብሉ ሰባት ፅቡቕ እንተገበርኩ ንብል ሰባት ፅቡቕ ሰናይ ተግባር ኣብ ቅድሚ ኣምላኽ ቅቡል ዶ እወ ናይ ኣምላኽ ፅድቂ ክህበና ግን ኣይክእልን እዩ ግብሪ ሃዋርያት 10ራይ ምዕራፍ ካብ 1-4 ሓደ ቀርኔሎስ ሽሙስ ገባሪ ሰናይ ነይሩ ኢሉ መፅሓፍ ቅዱስ ንድኻታት ይምፅኡት ነይሩ ኢልዎ ኣምላኽ ትትገብሮ ነገር ተቐቢልዎ መንግስቲ ሰማይ ክእትዎ ስለ ዘይክእል ግን ወንጌል ክነግረካ ጴጥሮስ ዝበሃል ፀዊዕካ ወንጌል ስማዕ መጀመርያ ንዓይተቐበለ ንወደይ ተቐበሎ ኢልዎ ቅዱሳን ሳልሳይ ነጥቢ ኣብ ስልጣን ስለ ዘለና ኣብ ናይ ቤት ትምህርቲ ክኸውን ኣብ ስራሕ ክኸውን ኣብ ስራሕ ዓለም ክኸውን ይኽእል ኣብ ሃይማኖታዊ ስልጣን ክኸውን ይኽእል ኣብ ስልጣን ምህላውና ነታ ናይ ኣምላኽ ፅድቂ ኣይህበና መንግስቲ ኣምላኽ ኣይእትወና እዚ ድበልኩኹም ግብረ ሃዋርያት 10 ምዕራ ካብ 1-4 ኣብኡ ቀርኔሎስ በዓል ስልጣን ነይሩ እዩ ዝብለኩም ግን መንግስቲ ኣምላኽ ክኣቱ ናይ ኣምላኽ ፅድቂ ቅበል ከዓ ይትኽኣለ ሮማዊ ሰብኣይ ከኣማትዎ 8 ምዕራ ፍቅድ 6 ከዓ ኣለኩም እቲ ሮማዊ ሰብኣይ ንዮስቶ ደይቅበሉ ናብ ሰማይ ክኣቱ ይከኣለ ራብዓይ ነጥቢ ገንዘብ ስለ ዘለና ኣብ ገንዘብና ስለተወከልና ስለተመካሕናን ብገንዘብ ድእቶ ከዓ ብሃብቲ ድእቶ ሃብትን ገንዘብን ጥሪትን ንዋትን ኣብቲ መነባብራ ቁሩብ ኣስተዋፅኦ ክገብር ይኽእል ይኸውን ኣብዚ ሓፃር ሂወት መንግስተ ሰማይ ክእትወካ ናይ ኣምላኽ ፅድቂ ክህበካ ግን ኣይክእልን እዩ
ماركوس عسرائي معرف رأيو خب حموشة جميركم تهاب كام سباي كلو دخاتا الشيط كاسا عبن نسولو اندا حزانة خدا إزولوكم يسوس دحريو تزارة بارأيو أب هابتوم زو كلو قنزب زلوهم هابتي كون انت تسألي إدلو أب قنزبهم زو كلو خمز دخاتا سباي من قستا أملاح كم زي أتو نقروكم على خلو قدسان حموشة ينتبي إنه بلو نحنا معالتي دفردنا خوين نسمعنا معالتي مرات حدا معالتي ويدو ما حدا جزي وين مسموتنا شو عش أودي قل الناس كأتوا الناخ اللي من قصة ما يندبل نو ما صح كل سوين قلوا هالناس حاموش هم عرف شارش هم عرف تايد بالكزار وكله بقول تي ودز اللو هو وتعلو وين قلوا هالناس سلس سلس عن شديشتن ودز يقول لجن قطع عملخ قبل علي إنه برمبر نهي هو تكتو أيري أنا وين قلوا هالناس حاموش عسان أربعة تنكس عسان حاموشين عليه سمع بس لا أخن إذا أمن نازل علم هو تعلاته تدي سمع عني عليه سمع بس لا أخن إذا أمن عزل ألم يوت علاته. دحر تزارة بزارة وقول تيس كرسوس. أتي ود أملاخ لذي أمنا جندرو تفريد ولا وانجيل خان سلست كعسر تحمش سبع عسر شوعته. بود زي أمنا حج تفريد ولا حدا معلتي كنا. أبزو خلصي تعدلت النق زبلس أبزو خلو تفريد ولا. ما عدل على ود هو خمسة عفر زي أنا تأخوت. سلزو قدوس عن تايني بلادنا. أي من نعزي أبير بيتسب. سمعن زبلكم بملؤكم ني املح عين تصدق دا خمي كيرنا نقبل انا خل استوع لتاي لكم انتوي تقدامي سريح كاتمصا موزم صدق انا دبهالو خدا صبو موزم دصدق سناي زغبر خ صبو كاب سب نسب توادادير تحدي حيش خون سلازي مصحق رسايلو ناي سب صدقي انتاي لو اغزابير ابز مدرس تغبر صدقي او اغزابير سمعو يسمعو يريو خا اسبخ الله منجست سماي دا اكل أبتنا إخزي أبير تعدا زفان دأكل أبت إخزي أبير فت شو ما بزيك رب رهان تقومي تقولوا لك توه كايك إلنيو أو كبيديو حنتق لكم بالكم أيوب عسران حمشتنا ناتخب دت كرد أن نامو أو قد كحد قرب كم زي تقل أنا قرب كم زي كقل نسخاتكم كت قربو خم زي تقولوا سب ناب أتقاري لخ أتخم زي كقل بس أنا يتجوارو خانة بناتو من كسر عسك الرئي أيوب عسران حمشين كاب حدا ملك رعد ناتو أب أريمو سلام يقبر نسراويتو قصرم زخ المن الله برهانو زي برق أخ مني سبدا كميل كدم أملاك تصدق ولد سبيت خميل نسخ خون خل أشون قايدو سب زح سخا ود سب زي إب إبسي إنه ورحق قدمي قا أيت برهن قاعطونا وكم استريات يكونن Oh my God كوخب كمان وكم استريات يكونن لك برهانات بمول أزاد دي مقدر رأي أخوانا كلهم صحتها يكونان يعني أنت كذي أبي رحات يعطني رأي صري عتين أنا يسب أنا يتسب كوينا أنا يسنا يتجيرنا أي تخلني خم نجست أملاك تاتو مون تهدا أنا أملاك صدق ترى بدو توك تاني أملاك صدق خد أخم يمكن كبله زي أدولكم يسوس وانجيل يوحنس عشرة أربعة عشرين شو خمسة له أنا من قدي حقي هوتي زي بقى كأتوار دخل سب بس نقولكم بمولو كأتوار دخل سب يلني تما قد أني نعنا باي سلوزي ماتي وس عسر تحد إسران شو مونتن أتو متسعره أنت هيك نجبر نسعر من قصة سمعك أتو أنت هيك تجبر تسعره سرك أملاك تقبله قط أملاك تريه أبز مدري تسعره ظل لهم أي كأني له نابين نوع مجمرة أنا خارفكم سلوزي جبرها ورا تربعة عسر تغلته بقوق كن دحين إن خال أفتح سماي نخال أيتو هبل مو نخال تبل قال كتو أتبل مدحان بحدا خال كتو يلبون سلوزي إخزي أبي ربو ناتو تصدق من هو نودو هو تايلو هبل لي تقبل لك كذبله ناتي تصدق هبمو بقى تا انترفيزا ناي سماي مئتويت ناي سماي ناي ابو تصدق ياتر ملائك تخري يخلوف تا ابدك سماي ناي ابو تصدق لك هذه اذا ناي ابو تصدق خن من هو نودو هو نا مدري نستقبل لك كذبله هبل لي لو لما انا يسوس قبله خلي سرحي فصم قبرني كني تلك لك يسوس سلايكم زموت كان كم تسقل كان كم تسقل كان ميت كان تسقك بلبي امنك بافك امسكر الله عند حريلك شعن شعو تاني ابو صدقي ناب لبخ خت مصيا سماينات كخون ابينا بوت حليهم اذ زو زاره ودلخ بملؤ ناي ولا حد بيت امنت وكيل ايكونن ناي تمصحف حقي اذا انا صليو دلخ صلو صليو زعما عتي تحلفكم بليز كذكروا بحما ايدلني زعما عتي اخ ذكروا هي ودرخكم لا معت خوينا اخ ذكر الدلي كم زولو قويتا يسوس يمسكنا كالوخ قالك أخ سمع قزيز تزهب كاني أنا حتي أتنياي يناخي
نسغاس لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسقلكا كم زموت كان تسيكاون ابيمان املاح كم زلخا ومولو لبي يامن بافيكا يمسكرالو ويتا يسوس هيوتكا كم ذهب كاني حج لبي هبكالو لا تقبل كاني تمسكن حجانا داقم توليدي حتي فترت كويني بسم يسوس امين زغبر كاز باملاح يسوس كرستوس اب تولد لغزي زكرياس بعل بيتاني إلسابيت كم زيدو نيرو اب لوقاس 173 ترينا 74 975 بقدسنا بصدقن بخل علتنا اب قدميو كابي صلاتنا دحنا بزي فرحات كنم لهو انا نكريستيانات موغا تدالو كاب تبوزح قال شو اتفلاطات لو مشت كزاربي قطري حاجه نكريستيانات موغا اب هيوات بأمنات كي زاربون بأمنات كي قبرون بأمنات كي سرحون نقدميت كي كانوا زحز سيد أنزل دالو واتمت فرحات زبهات إيو ألعام الله مسرد جن نفرحات نايقزا رؤس ملسة اللوو أكزي أبير نخلو مكرا موت سأسل أزلوو فرحات مالت كاب تريعو تدا قاقامي وي كاب تسمعو وي أب حلو في تاريخ كازوارد كاينا كانو صوات ودكتن أب قمتي أتي نقدميت كي تغيد ما أسرت تقبر في الأطايو كاب سيطان زد الله واتمدنا يفرحات قن هزب أملاح نتعزوات قولي ما قدي ألو ما تحق زارب كله وكادم أيها النسار باعت عصر شمونته فرحات سقاي ترائي دو متسئل ناساقي زنبركاي كتاب فقر في تسمت قنا نفرحات أوتيا تبارو مالت في تسمت الملئت اني أملاح فقر تردأتو أملاح كم زفكرو أملاح كم زقدسلو أملاح كم زحليلو يحليفو نتألعي كم زيهوو زعمن زردان سب قن ناي فرحات منفس ألقسو كم فقد أملاح نقدميت الناخد يزاربن يقبرن يسرحن يقلقل نبر بحلو تاريخو أي تحز كالاي نكريستيانات عطيت الحزم ويدما كان منق السيطان زلك كأفلات أكونان يزبلووي كونان يأمت حق الدوس كالاي قرنطوس سالة شدشته موسيس أقلقلو زنبرا أقلقلو تنحقاقات بملأن كونان يحمز نبرا يوزو الزارب ويدما تأقلقلو تتناي كونان يأقلقلو تلوولو مسحق زارب كله كونان يكترقمو خلو فردي مالت كوينو بزت زارب كايو جيغا بز حسب كايو جيغا بز قبر كايو جيغا ويدخامن ودكتن الناتس داي سبات افتخاري هنا حدا حدا جيجون سبات ما معران لكمو ويد ما عندك زارس امرها تورمنت دا غبر زساقيكا هوين يخلنا كايو مصحك زار كله رميش مونت حدن كلتن اتم ا كريستوس يزلو كلنا يبلو مقدم بالو حوار باولوس اب رميش 24 25 حمشن حق املا تزاز املا فقد املا كغبر زي مخالو تداغاغامي موداقو وي انا مقدر سب انت اي غبر الو كم تساقي دحر مراي أمرنا شو من تحدقن من فسق قدس مسيح خمزيلو نتوم هيوتم أكريستوس تصورت كناني يبلو من إلو مغنياتو كريستوسيوس أمسكال نعين نعاقاتكم من كبل حنسا بأبو سلو تخنن رومي شو من تقاب حارسك عسلسته أمسكال كآبنا مسيح قدس بمسكال سقو حليفو بمهاب نحات يتبع لو كنين ووئيو كريستوس أبكن ما أملاح سلزر رأيلكا كريئلكا خلناتكا مستيات ويكزيابير أملاح نعاقا زيكونا قدمو شمكا شمكا تقوى أخلو كريستوس لذر رأي أي تخنن نخا حيث كي يزل لغايوات ناتكا يكونن ويتو يناتكا هيوات مخنيات حاتي أبني أدام نا كريستوس يوص لذوننكا أي تخنن نخا علي سمع بتز لآخر نزا أمن نا يزل ألم هيوات اللاتو كان موتنا بهيوات ساقرنبر نا كناني نا فردي أي قربنيو بس بلكا دم يسوس أرئيو يسوس كريستوس ما فري والله وجن أملاه كوينو وجن سيطان وجن سب كوينو أمره عند ما تخص كاد ما تنفس كنز والله أي كنن يا كريستوس ترى إلا يي والله هذا نقدر ترد ما تعاك زارب كله تبي تسيا صار بعنص لسنا إسحان حمشن أنا إيه سلرين سيلة قبل كاز خول دهر حجي أي ذكروني أملاه هن سقريت هذا حدث كايو أي ذكروني تيلو يرسعي تيلو رسعي وترى يكونس كنز رسعي رسعي حساوي سيطان سبات حسوتي ام املح بينو حق اني خو انترغيو ايتو كنني كابزل لهم متسؤ سلامنا اخاتكم ثالثاي لكريستيانات سيطان نموغا تتقمل فلاطا ازيد اسحق ابزحلف الاسرع عمت الاسرع حمش عمت اغلغلوتي بركد بل عتيتو زحزم ابغل اول منافت مجمر حدش لخنا لغزي استقمل نبر مسارحي حسابي إذا مالت نمنتاي حماق حاسبكا نمنتاي تنكول حاسبكا نمنتاي كفاء حاسبكا نمنتاي حاتيات حاسبكا بزبل نخرستيانات حمشة شميبوم نقال يوم
أجرنت لك مال تيبلوم نقول يوم جنا خب حقيقة كيت أرخان مال تيبلوم نقول لك اليوم زي عبقا خون كاي خيولوم نقول لك اليوم نيزرق منفس على كمبر نقول لك اليوم كابفتصم سيدان أتيكا أمبر السخابة فتصم نعملك تكون هاي تخلي خان من تا يستحسبيلو يساق يوم كنا جربكم زفترة أربعة خب حدس أربعة عيلنا قبل أطلع حسب مسؤول حسب كابن دادو كان وي كابن دادجي عدي كاتوم صو دلي كاتوم تكونن أبز أودق تعلم سلزلها نجد الدنيا حسب كمس أكا كهم بس وعلو ما يكيتن كفن وش إيه قبل زخل سب كم زيلة كم زيلة لك نجد الدنيا أبز أودق تعلم حسب بعلى كاتوم صو زكونة حسب زور وركب سيطاني جن يو واتي كل إبراهيم حد تعته تصدق فتها عمت أتراكا سلزق زي أبير حلف أبو تصدق بزيد حقوس كم أكا كريستوس نتصدق يفلتو نحاتيات كا يفلتو دمارو تصدق خمزوخانه انتاي مريض كا تزارة من تقبر مبر انتاي حساب متي كا حاتيات أي كونن أعدك كايون زفترة أربعة تقب حدس كاربعة أي الحساب متي وانا أبيل قتلو أملاح تزاربو إذا حساب زي أيلو هو كي تقبران كي تزاربان تايدا كت قزعة يقبعك كايو كما يجرى قنا سبات حساب كابي وتم كأنيز تقولوا سلس تودق مردعت الله بالسميس بالسميس كولي وعلو أي كون يخون أي كيدنيو حقيس لزخونة كم أنا على سكاي كلاي قنا ساينس على ودي سب كاب عرف كل سوق الله 7% حما إذا حسب زولو لغبيهم كلاي كاب زجر بكم نجر أوه إذا حما حساب بمس أنا سحق الله بمبان أنا سحق نبريها حتى أتى إلا نيو سالساي قبلهم التحمق حسب حسبني نو وي كنت حسب يخا يسوس كسع زمت بيوت سع زلها حمق حسب كمتيو كنت شو نصوت راك حسب ده اللي قتل كاني إيدي كم برالك نسمعك تكيد تري كون يلن أزود وقت عالمي خاد لها كم يركس عرض تلكاجن زمت أك حسب أي تجبرون أي تزارون تسعر لها مالتيو لازم أبي لي لو قايل أبدك لا تحسب حسب ما تقال له تقبل دقت بيك الله حتياتيا كت جزء يجيب أكا إيو نالبات دمت أك حساب تزارب كان غير كان تهون كخير وقت زي أبير أملاخ بدل قرب اللي سلك سلي خاد فس سعر بعد سعد زور دم سلزلو نهوارها تنت سحت أجم يبل كان بزمت أك حساب جن أي تكونن أي تكونن زيادة خلوا خا أمونغو حساب أمونغو أردن دل في اللي كان لا ليو جبا متعارف كزارة كله هلا كورنتوس عصر معرف أربعة حمشن مسفلت أملاخ تتعرض لعلز بلا حيل خلو نما إزاز كريستوس نمار خلو إنا تاي زت عرض أردي نفرس له إنا أي بلا له حد أرد له حد حساب له أردي كسرح كله بحد أمني كونن بحد كل التسلس أربعة أمني تدراري وخم سرح حساب ناب أرد سرح له ما قدي كدامي كلا أي سالس أي معلتي ناتدقا جمن ناقوم أسعى كيمس متأخر أرد خي تسرح له أفرس سوئها كم يجير كتفرس الزبل بما إزاز كريستوس نفرس اللي إنايلو كريستوس تعزيزو ذهب كان بصرح النجر صدقي عرفتي سلام عوت برخت هيوت بملوزي ناوج كايو إذا عرض ذهب هيوت كا تفرس يخد كريستيانا ربع عينة فلات أطلع يسدو زي تبارك قال له مخنيات زي منجار زي مفلات ويبخال حساب كتمت سبب مقبار نابنت سبات بخلت ما قدنا برخت هيئتون توم قدامو عن السبات نبرخت زئاتو تودي إلهم كنسو سلزت الله سلزت أمكو سلزت قلقلكو برخت يقبعن ميزبلو أي أتونيهم لقاس أسر تحوم الشغب حدث أسالة سانكتر رأيو أب قزاني رندي نوي حامت أقل قلق كان دي أي بارخن دي زبال سب أي نيرو قلق قل يوم بمبع لقاس أسر شمونته أنا خمزو قلن دي الله حتي أتيني أكون كون كم كالو أدكا يكون كون كنت شع أب سو منيس أو منيس اللي عشر كأي هبي دبالي كابتنك إيه دبها البرخت ووت إنا نفوتا قلنا قلنا سبات نويح بمقل قالهم نويح بمنبارم أو قويتا نويح بمتلا يوم بمتقامهم تراي برخت كتب بيزدوني سبات كاب برخت ترفو خينام توم كانوا قد كا سلزيت أمكو سلزيت اللهو نويح بقويتا سلزي قبركو سلزي قل قلكو نيا قل قل الشم سلزي بالله كم زقب باقي هو سلزي اللهو أي بارخ نزول سبات يوم باتز قبر كايو سناي أي تبارخ بتزود كاودك تايت بارخ إفسون حدا سلستة قدامي بيتروس سلستة شعاته قالت يا سلستة عصر سلستة عصر تربعتين برخ دمتة كريستوس بزبها الأكل كريستوس يو تشكي مونا بيوت كدمتة أومس أتخط رغبون بر بسنا كان بودك كان بسألوت كان بمدك أسكان بسأم كان بمبلع كان نبهيوت كدمتة برخت يل جن
አይንጾም አይንጸል ገጽ አምላክ አይደለ ማረት አይኮነን ክንጾምን ክንጸልንካ ዘግብረና ነገር ገለ ነገር ምርካብ ደኮነስ ና አምላክ ደልና ፍቅሪ ንዝባ አምላክ ንርእስና ዘሎና ሃ ናይ ማዕባይ ድልየተ ደኮይኑ ቡዝ መጽገለ ፈሊኹ በሐጅ ዝምሃ ዘፍጠር የለን ተደኮነ ክርስቶስ ንኾንቲ ተሰቅልን ብላለና ሚስጥር በረከት ክርስቶስ ኢየሱስ ይው አብድኻማ ውድቀት ደለኹም ይመልከተና ደ እዋ መልከተኩም አሙሻይ ሰባት ሰይጣን ከአስር አብ ክርስቲያናት ማዕከል ፍላይ ተቆመር ፍላጣ حلف تاريخ حلف تاريخ حلفي مصحف كلا قرنطس 517 بلي كل حلفي ازبل كل حدش كوينو ان قايدون عمد كلت عمد دحري 3 عمد نايت مالكو حلفيا فيليبس 3 9 7 10 دحري زلنا حدكو نابت قدمه يدل عصب عوت بخريستوس يسوس يغوي له زخدل دلو مجدي كريستوس يبحال زلوا اب كريستوس كروخ بدلك ا كريستوس በክርስቶስ ተሸፈነ ሰብኒሩ ስለዚህ ናይ ተማልና ዘከረ ናይ ተማሉ ውድቀት ተዛረብካዮ ዘሐሰብካዮ ዘገበርካዮ ዘወደቅካዮ እና ለዓል ሕጅኻ ኢሉ ደፍረሐካ መንፈስ ባዕሉ ሆነ አባምሮ ሐመጺው ብናይ ሰባት አፍተኻሪው አይትቀበሎ ተማለ ኻሊአ ሎሚ ኻሊአ አብዛ ክንውስኻ ዝግባእ ሐቂ ናይ ተማሉ ብዙሕ ደዘክረካ ተደይቲ ምርዓዋን የርካ ንዓአ ተደይቲ ምርዓውዮን የርኪ ንዕኡ ኣብዚ ዓዲ ተደይቲ መፅእ ነርካ ኣብቲ ዓዲ ተደይቲ ነብር ነርካ ኣብ ስራሕ ተደይቲ ኣቱ ነርካ እዚ ቢዝነስ ተደይ ጅምሮ ነርካ ኣብዚ ቤተ ክርስትያን ተደይቲ ኸይድ ነርካ ኣብ ስፍራ ተደይቲ ዓይ ነርካ ምስክስቶ ተደይቲ ጓራቤት ወይ ድማ ተደይቲ መሓዞ ነርካ ምስክስቶ ዝገበርካ ጌጋታት ጣዕሳ ካብ ዕንተይ ተሓብአት ዝብል እዚ እናምፀአ ከሳቀካ ይትፍቀደሉ ኣብ ቅድመይ ዘሎ ይዓቢ ድሕረይ ዘሎ እንዳሓደ ክጎይ ኣሎ ክበሎ ኣጆ ሻድሻይ ኣዚ ብዘገርም መገዲ ክርስቲያናት ከሳቂ ትኽፉ ዝጥቀመሉ መገዲ ሕልምን ምፍርራሕ ዘለዎ ትንቢትን እዩ ካብቲ ዝገርመኩም ዝኾነ ይኹን ትንቢት ኮነ ነቢያት ከፈራርሕ ተጀሚሩ ካብ ኣምላኽ ከምዘይ ምዃኑ ክነግረኩም ፈልጡ ወይ ድማ መንፈስ ፍርሕ እንድሕር ደኣ ዝሓድረኩም ኮይኑ ካልኣይ ጢሞቴዎስ 1:4-7 ኣምላኽ መንፈስ ትብዓትን ፍቕሪ ርእስኻ ምግዛእ እምበር መንፈስ ፍርሓት ኣይሃበናን ስለ ዘገድድ ዘበለ ተደጌርካዮ ኢሉ ሳዕብን ዝነግር ዘፈራርሕ ካብ ጉባኤ ይኹን ካብቲ ሰብ ምስተፈለ ካራዕዲ ዝእቱ እንተኮይኑ ካብ ኣምላኽናይ ኣምላኽን ብኣምላኽናይ ኮርነ ካልኣይ ካብ ሕልሚ ሰይጣን ንሕልሚ ጣዕሚ ይጥቀመሉ ሰባት ክሞቱ ኣቦ ኣደ ሓው ሓብቲ ኣዝማት ክሞቱ የርእኩም ክደኽዩ ከለኹም ክትጠምዩ ካብ ስራሕ ክትባረሩ ክጭነቑ ክትበኣሱ ክጉድኡኹን ሰባት ክሪኦኹም ከለኹም ሙሉእ መዓልቲ ነዚ ነገር ተተቐቢልኩም ኣክሰስ ረክብ ንጎቦ ተሲዕኩም ከም ዝበልዎ ሓንቲ ቓል ኣባይ ሎም ለይሰደድካዮ ኣይሰርሕን እዩ ኣምላኸይ ዝሓስፈለይ ሰናይ ተልኩም ሞ ፈሪሱ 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 ኣይትረዓዱ እግዚኣብሔር ብዛዕባኹም ዝሓሰቦ ኣብዚ ኢ ደሎ ኣብ ለይቲ የለን ኣምላኽ ክሕልም ከም ዝኽእል ሕልሚ ክለቅ ከም ዝኽእል ንፈልጥ ዝያዳ ኩሉ ግን ሕልሚ ካብ ኣርባዕተ ይብገስ ቀዳማይ ሙሉእ መዓልቲ ክትሓስቦ ዝግዋዓልካ ትሓልሞ ትኽእል ኢኻ መክብብ ሓሙሻይ ምዕራፍ 1-2 ሙሉእ መዓልቲ ሓስቦ ዝዋዓልካ ካልኣይ ኣብ እዮብ 8 ምዕራፍ ሕሊምዎ እዩ ሰይጣን ሕልሚ ይሰድድ እዩ ሳልሳይ ስጋኻ ዝደልዮ እዮ ዋትኮ ይሁዳ 1:8-9 የሕሊምና እናበሉ ይራኸብሱ ኣብ መጨረሻ ከዓ ማቴዎስ 1 ምዕራፍ ኣብ ኩሉ ኣብ ዘፍጥረ 37 ጀሚርኩም ኣምላኽካ ሕልሚ ይለቅዑ ስለዚ ኩሉ ሕልሚ ኣሜንን እወን ማለት ኣይኮነን ካብ ኣምላኽን ንኣምላኽን ብኣምላኽን ዘይኮነ ክትፈልጦ ብጣዕሚ ይቐሊል ንሓደ ነገር 3-4 ተደጋጋምን ተሓሊምካዮ እሞ ብትኽክል ትዝክረቶ ደኣ ኾንካ ምስ ቃል ኣምላኽ ሳነቲ ኮይኑ ትቕበሎ ዝያዳ ኩሉ ግን መበገሲ ናትካ ናተይ ሕልሚ ዘይኮነ እዚ ቓል እዩ ኣብዚ ቓል ደው ኢልካ ንጎኦ ዝሓለምካዮ ምስተሳእካ ቐትሪ ኮነ ንጎ ተዛረብ ኣምላኸይ ዝሓስበለይ ሰና ይበል እቲ ናይ ኣምላኽ ክኸውን እዩ እትናይ ካልእ ክፈርስ እዩ ኣብ መጨረሻ ደስ ትብል ብስራት ኣለኒ ንክርስትያናት ድወግአ ድመስል ጸላ እዩ ዘምፆ ጸሎትካ ኣይተመለሰን ንምንታይ ደኣ ደንጉ ዝብል እዩ ሎሚ ጸሎትኩም ዝደንጉዮ ኣሎ ዝጸለኹሞን ዝኸውን ደሎ ነንበይኑ ዝኾነ ፕሊስ ሰለስተ ነገር ስምዑ ንብዚኣ ቀዳማይ ኣሚንኩም ጸለኹሞ ሰይጣን ኣብ ከባቢኹም መሊሱ ኣንጻርቲ ነገር እዩ ዝዛረብን ዝገብርን ምክንያቱ ኣነት ዝኣመንኩም መታን ከፍርስ በቂ ዳንኤል 3:16 ምስኣተዉ ሲድራቅ ሚሳቅ ኣብደነጎን 7 ተሓዉ ቃጺልዎ ነቲ ዝኣመንዎ መታን ክመልስዎ ስለዚ ደው በላ ትጸለኻዮ ካልኣይ እግዚኣብሔር ኣምላኽ ከም ፍቓዱ ዝኾነ ጸሎት እዩ ትጽልእ ሰምዕ ከም ፍቓዱ እዩ ትጸለኻዮ ቸግበሮ ሳልሳይ ዝያዳ ኩሉ ግን እንተ ደንጉ ኸም ቃል ኣምላኽ ከም ፍቓድ ኣምላኽ ከም ልቢ ኣምላኽ ጸሊኻ ስለ ዘፍቅረካ እዩ መጽሓፍ ክዛረብ ከሎ ኣልኣዛር መይቱ ነጊሮ ንኦ የፍቅሮ ነበረ እሞ ደንጎየ እዩ ዝብል እንድሕር ደንጉካሲ የፍቅረካ ኣሎ ማለት እዩ ሃና ጸሊእዋ ዘይኮነ እግዚኣብሔር ሲ ከም በዓል ሳሙኤል ካብ ዳን ክሳዕ ብኤርሸባዕ ቃላቶም ዘይወድቕ ከበት ሰባት ክትወልድ እያ ደንጉ እያ ዮሴፍ ደንጉ ተወልደ ብራሄል ሲ ንራሄል ጸሊእዋ ዘይኮነ እግዚኣብሔር ሲ እስራኤልን ግብፂ ንብሃላ ካርታ ኣብ ዓለም ደው ከብል እዩ
እግዚአብሔር አምላክ ሚሳቅ አብርሃም እስራኤል 25 ዓመት ከደንጊ ሆሎ ዘረአው አመልዩ አጆኻትኩም እንተ ደንጊው ምድር ድጎዙ ሰባተን ካባኹም ካጸሎትኩም ድውለዱ እንኳ ደንጊ ሰላም ህይወትካ ዝልውጥ ናብ ክርስቶስ ዘጠምት አምዮቅ ትምህርት መጽሐፍ ቅዱስ ኬብሮን ክትምሃሩ እትደልዩ በኽልተ መገዲ ትምህርቲ ክትከታተሉ ትኽእሉ እቲ ቀዳማይ ብመገዲ ኢሜይል ናብ ኬብሮን ሚኒስትሪ ስኩል ኣት ጂሜል ዳት ኮም ናይ ምምሃር ድልየትኩም ምስ ለኣኩም ብድምፅን ጽሑፉን ዝተዳለወ ትምህርቲ ናብ ኢሜይልኩም ይስደደልኩም እቲ ካልኣይ ብመገዲ ድሕረ ገጽ ኬብሮን ሚኒስትሪ ዳት ኮም ኣትኹም ብምምዝጋብ ክትምሃሩ ትኽእሉ ንዝበለጸ ሓበሬታ ኣብ ስክሪን ዘሎ ቴሌፎናት ደውሉልና ዝተፈላለየ ሓናፅን ኣሚቑን ፍልጠት ቃል ኣምላኽ ዝሓዘት ወርሓዊት መጽሔት ብርሃን ንምርካብ ብስዕድ ቴሌፎን ወይ ኢሜል ተወከሱና። سلام كمي تنحكم كبرات تخاتاتلت مدبنا مصحف قدس كزارب كلو او غبر حوارات 19 كست فقد عسرا بفلاك افقد 10 تاريخهم كم زيلو نخلت عمد قال املاح اندا قصل خدبل افقد عسرا وتجن قال املاح اندا تزرغه اندا ابي خديبي قدسان حيل طنقلتي سغا زناوص معنات قال املاح زاته وان تزرغحن اماني قال املاح زاته وان تزرغحن قطر كتما هاجر برخت ازيابير عسلا امو سكامز نكبر قولوس 14:16 اذن ابخاتكم تنغري دبدابي نابلودقيا غصكم كنز نبب غبروا ابلودقيا زنبرتكا ابخكم كم تنبب غبروا ازبلوا مقدسان سكامز غبروا ابيتو كتكاتاتلو كابز حلف بركد بولو عمتات نوح عمتات صنعت مرتن بحج خا اب صباح نلقو فيديو متان كمصاكم تتباركتم لخالوت متان كبصح اب تحت زلا اب يوتيوب ابوستل حنشم لكم اعطيكم جست اب تحت دولو اغزابير سمسك سبسكرايب تيب قيح ملك طوقوا باغو اخ مصاكم كحبركم مالت اب غولنا دلا دول نوتيفيكيشن متان كمصاكم تا دول قاطوا نوزحات نبرخات كخوني لكم تامينكم بروخاتكم تباركوا